اخ بند پرب نات نبی صلی اللہ علیہ وسلم آئی آقا کے سوالے قسمت چمکی ہماری برکا دریا ہے جاری برکا دریا ہے جاری جھولیاں بھر دے ہماری یا نبی سلام یا رسول سلام یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ جو کنی کے وقت آنا چہرہ انور دکھانا کلمہ طیب پڑھانا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ دیوان اسی چھی ودھا نورین و رست شوبان حض چھی مائی واللیل سرکا رست ان توحض تشریف چھی از پیاران دیدہ رست ان توحض تشریف چھی از پیاران دیدہ رست مابت مل جا چھمن مکان دو رست مابت مل جا چھمن مکان دو رست دامان تب روٹسی رسول مختا رست استائی لال جرائی دامان رست چونکہ یہ پروگرام جو سیت آرگنائز کور یہ کور احد زرگر میموریل ٹرسٹن یہ فاؤنڈیشنن یا چھو پیر فقیر حضرت احد زرگر رحمۃ اللہ علیہ سن فرزند خورشید زرگر صاحب یم حیات یہ تہذ کوآرڈینیشن تہذ کمیٹی تہذ برادری پنہ طور یہ پن اعلیٰ عیال پیشکش تھومت تو آز تان آز یہ دہ تہ تان واتنومت البتہ اس تہ گئی ات رحمتس ومیدوار یقیناً پزِ اسہ کشیر ہند قوم کہ طرف زرگر صبنس خاندانس زرگر صبس خورشید زرگر صبس سٹھا سٹھا مبارکباد کرو سٹھا سٹھا زور سٹھا سٹھا واخر دعوانا الحمدللہ رب العالمین آمین